السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ سنة أولى إعدادي، مرحبا بكم معي. اليوم غنشوفو la page 21 auto-évaluation numéro 2. Lequel de ces deux textes est un compte rendu? Ici on a deux textes غادي نشوفو شكون فيهم un compte rendu تقرير. Et de quel type de compte rendu s'agit-il؟ شنو هي النوعية ديال هاد التقرير هذا؟ نقراو لو التكست الأول. Durant mon absence, j'ai eu peur que mes provisions ne soient dévorées. Mais à mon retour, je n'ai trouvé aucune trace de visiteur, seulement un animal semblable à un chat sauvage assis sur un des coffres. Lorsque je me suis avancée vers lui, il s'est enfui à une petite distance, puis s'est arrêté tout court. Et s'asseyant très calme et très insouciant, il m'a regardé en face, comme s'il avait envie de lier connaissance avec moi. Je l'ai mis en joue avec mon fusil, mais comme il ne savait pas ce que cela signifiait, il est resté parfaitement indifférent, sans même faire mine de s'en aller. Sur ce, je lui ai jeté un morceau de biscuit. Il s'est approché, l'a flairé, l'a mangé, puis m'a regardé d'un air d'aise pour en avoir encore. Mais je ne pouvais pas lui en offrir davantage. Alors, il est parti. D'accord, هذا التكست هذا كيعاودنا فيه هاد لوتور هذا اللي كيعاودنا بانه يعني بحال ما كانش في الدار ديالو، كان غايب وخاف بان لا بروفيزيون ديالو يعني تكالو، يعني ديك المؤونه ديالو اللي موفر في الدار تكالو. ولكن من رجع لقى غير ما لقاش زعما شي اثر ديال شي واحد دخل وكلالو داكشي من غير واحد لانيمال قال لك سومبلابل ان شا سوفاج، يعني كيشبه لواحد القط متوحش. صافي جو مي سوي افونسي فيغ لوي، يعني اقتربت منه. اي سي طونفوي ا اون بيتيت ديستانس، وهو هرب منه لواحد المسافه يعني صغيره. وقف تري كالم اي تري انسوسيون، بقى كيشوف فيه وداكشي. il avait envie de lier بحال بقى كيشوف فيه بحال باغي يربط معاه يعني كونيسونس وبغى يدير معاه علاقات يعني تعارف وداكشي. je lui mets en joue avec mon fusil، يعني درتو يعني لا جاب لا فوزي ديالو يعني البندقيه ولصقها له مع لاجو ديالو. ولكن هاد البتيت انيمال هذا ما عرفش شنو كيعني داكشي، وبقى يعني بقى جالس، يعني ما دارش شي رياكسيون ولا شي حاجه. sur ce يعني من خلال هادشي يعني sur ce je lui ai jeté un morceau de biscuit، يعني صافي عطاه واحد المورسو دو بسكوي، قصرب منه وكلاه وداكشي، وبقى كيشوف فيه بواحد ليغ اليز داز، يعني دانيغ يعني ديال الراحه، مرتاح وهو كيشوف فيه، يعني بحال كيطلب منه يزيدو من البسكوي. مي جو نو بوفي با لوي اون اوفرير دافونتاج، ولكن ما نقدرش نزيد نعطيه اكثر. الوغ الي بارتي ومشى في حالاتو. داكوغ، نشوفو لو تكست بي شنو فيه. Avant-hier, je suis allée au cinéma voir L'Intouchable. J'y suis retournée hier soir. Vous voulez savoir pourquoi? Intouchable, c'est une comédie fantastique mais toute simple, qui entend juste déplacer le curseur du rire là où les comédies n'osent pas le placer. Et c'est là que se trouve la force de ce film. Oser rire du handicap au moyen d'une comédie grand public. Je trouve ça génial. Dans ce film, il faut saluer la performance d'Omar Sy, qui est pour moi l'acteur de l'année. Pas un seul instant, je me suis ennuyée. Certes, parfois le film dégouline d'émotions, mais bon. Quand un film est pétri à ce point de bons sentiments, moi, je tolère, j'adhère et je suis. Allez voir Intouchable, cette excellente comédie aussi originale que passionnante qui est cette semaine à l'affiche du Royal. تفهمنا؟ هذا كيعاودنا على واحد لو فيلم
d'accord. اللي مشى وشافو سميتو لانتوشابل. قالك سي اون كوميدي فانتاستيك، يعني واحد الكوميديا يعني خياليه فانتاستيك مي توت سامبل، يعني سامبل بسيطه وداكشي. كيقول لك il faut saluer la performance d'Omar Sy، يعني لاكتور، يعني الممثل الرئيسي في هاد لا كوميدي اللي اعتبروه بانه لاكتور دو لاني. صافي يعني كيعاودنا شنو شاف في ديك لا كوميدي، داكور. شنو يعني فين هو لو كونط روندو في هاد لي دو تكست؟ دابا قريناهم وشرحناهم. فين هو لو كونط روندو؟ لو كونط روندو هو هذا الغاكونط، كيحكي لنا واحد الحجايه، واحد القصه شنو وقع له مي ما كانش في الدار، داكوغ. حنا عندنا لو ريسي، لوتيليزاسيون عندنا هنا جي eu peur، يعني بزاف ديال لو طون ديال لي فيرب كي سون كونجوغي او باسي، داكوغ. المهم هذا كيعاودنا على شي حاجه وقعت له، داكوغ. هذا هو لو كونط روندو. لو كونط روندو سي لو تكست بي، صافي. كيعاودنا على الفيلم اللي شافو وكي قلنا شنو سميتو داكشي، سي لو تكست بي. دو كيل تيب دو كونط روندو ساجيتيل، يعني شنو هي النوعيه ديال هاد كونط روندو؟ هو كونط روندو دان فيلم، داكوغ. غادي نكتبو سي لو كونط روندو دان فيلم، درنا تقرير على واحد الفيلم شافو، دان فيلم، صافي. هذا هو الجواب ديال هذا السؤال. هذا ندوزو للسؤال الثاني. La deuxième question كتقولنا recopie dans le tableau les verbes du texte A conjugués au passé composé. غادي نمشيو لو تكست A ونقراو ونستخرجوا منه لي فيرب اللي مصرفين في الماضي المركب، لو باسي كومبوزي. هنا غنديرو اللي مع avoir les verbes qui sont conjugués avec avoir، وهنا les verbes qui sont conjugués avec l'auxiliaire être، d'accord. غادي تمشيو تقراو يعني لين بار لين وغادي تستخرجوا، صافي. انا غادي نكتبهم لكم هنايا. عندنا اول فعل هو اي او، جي او. عندنا اي تروفي، بلا ما نكتب لكم داك لو برونون، j'ai trouvé et trouvé. à regarder، j'ai mis et mis. شتي هادو غير اللي مصرفين مع avoir. et jeté، j'ai jeté، صافي. j'ai jeté. شنو موراه؟ à flairer، à manger، à regarder، صافي. هادو هما لي فيرب ديالنا à jeter، à flairer، à manger، à regarder. دابا اللي مع être، اللي مع être عندنا je me suis avancé، me suis، غادي نكتبو je me suis avancé، s'est enfui، عندنا s'est arrêté، ياك. عندنا est resté، il est resté. عندنا s'est approché، اقترب. وعندنا est parti، هادو مصرفين مع être، فهمنا. نشوفو دابا question suivante. relève tous les mots et expressions du texte B qui désigne un moment. غادي نمشيو لو تكست بي ونقراوها عاوتاني ونستخرجوا منه كاع الكلمات والعبارات اللي كتدلنا على ان مومون، يعني لحظه، داكوغ، ان طون. تفهمنا. مهم انا جبتهم لكم باش نربحوا شويه الوقت. اول حاجه هي هذيك الاولى، الانديكاتور الاول avant-hier، داكوغ. كاينه hier soir، كاينه cette semaine. هذه c'est une expression qui indique un moment، cette semaine، هذا الاسبوع. عندنا
هنا la grille de vérification يعني الشبكة ديال التحقق répond aux questions après avoir lu les corrigés ci-dessous. يعني بعد ما تحقق من الأجوبة ديالك الصحيحة هو الكوريجي تصحيح غادي تجي لهاد لا غري وغادي تشوف الا عندك صحيح غادي دير وي الا عندك خطا غادي دير نو صافي. as-tu indiqué le bon texte et le type auquel il appartient? Oui. as-tu respecté ou bien recopié à la bonne place tous les passés composés du texte? Oui. as-tu relevé tous les mots et expressions du texte qui désignent un moment? Oui. حنا كلشي جبدناه فهمنا صافي. mes chers élèves, c'est la fin de cette séance. À la séance prochaine, Inch'Allah.